بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پرمہریں دروت و دراباتاں پیش کنیں پہ شما عزیزیں گندوک و سیل کنوکے کہ وتی بلوچی پروگراما ہمے دم و کترا گندت و چارت۔ امیت کہ ہر جاہ استت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ بہ اے آپ و ہوائے تہ کہ و اے حالت کہ مروچی ہست و اے جاور کہ نشتگت، مدام دراہ و سلامت بیت و شمئے دراہ سلامتی مدام مئے لوٹگ و واہگ بوتہ۔ مروچی پہ دوارگ بلوچی پروگرام تہ و شما بارے زانت کہ مروچی گجام دیوان دیما بران و بہ چی بارا دیوان دیما روت و پہ شما پروگرام برے برے بیت۔ بے پریام و دیوان تہ وتیا بے ہوائے کچٹی باروا داران دیوانا و امیت کہ تا دیوان گڈسرا دیوانا گندوک و سیل کنوک بیت۔ مروچی بہ دیوان تہ اے باروا ہبر داتگ بیت کہ ہوائے باروا و چارگرد کہ ما ہائی تہ زندگی کنن، ہائی پاک ساتن باروا۔ ہوائے باروا پیسرا گوشیں کہ اے باز جوانین ہبرے است کہ اے آپ ہوائے کہ ما کار گران و نپس کشان و ساہ کشان شہ اے کار گران، باز جوان انت کہ ایشی باروا ہیالداری کناں و دلگوشی کناں۔ پیسرا بے بارا گوشی کہ بے ہوائے پاک ساتن یا بے چارگرد کچٹی ءَ کہ مارا سوگہ بوتہ کہ شہ پاک ساتن، پہ ما شما گوشتہ شہ دینا کہ شما وتی چارگرد و وتی ہوائے باروا دلگوشی کنیت۔ و اسلام پاکیں دین پہ ما شما بازیں سوگہ داریت۔ ہر انسان ہر زندگی ءِ حالت و جاورا یک سوگہ کرتگی۔ پہ ہر حالتا یک سوگہ داریت و ما شمارا سوگہ کرتہ کہ شما وتی زندگی تہ گجام کارانا کنیت و چوشیں کار دیما گریت۔ اگہ ایشانی باروا دلگوشی بیت، مئے زندگی یک براداریں زندگی بیت و مئے زندگی تہ ہچ کمی نہ کیت و ما مدام وتی زندگی تہ وشحال بین و مدام سوبین بین۔ وتی دراہی و سلامتی و سربرزی باروا دلگوشی کنن و مئے شمئے دراہی ہمے چارگرد و ہمے ہوائے کہ ما شما بتے زندگی کنن، باز باز پہ ما شما کٹوک انت۔ اسلام بہ ایشی باروا سوگہ کرتہ کہ شما وتی ایمان ءَ اگہ لوٹے کامل کنیت و شمئے ایمان سرجم و کامل پورہ بیت، گڑان بے نظافت باروا باز باز دلگوشی کنیت۔ ما شمارا ہنکہ سوگہ کرتہ کہ تا وہدے کہ اگر وتی چارگرد باروا دلگوشی مکنن، وتی نظافت باروا دلگوشی داشتگ مبیان، مئے و شمئے ایمان گوشی کامل نہ بیت۔ و اگہ گوشی تو وتی ایمان لوٹے کامل کنیت، گہتر ہمیش انت کہ پہ وتی چارگرد باروا باز باز گوشی دلگوشی کنیت و پہ ہوائے باروا کہ حق چٹ مبیت و آلودگ مبیت۔ دیستن و ہنچوش ہیال بوت کہ اسلام چوشیں جوانیں راہانا ما و شمارا گوشتہ و سوگہ کرتگی۔ پہ بارا بازین ہبرے است۔ بازین ہبرے است اگہ بے باروا گوشتگ بیت کہ ما شمارا چی سوگہ کرتگی، باز ہبر است۔ اے چارگرد کہ ما شما زندہ گوازینن بتے، اے ہلک و شہر و میتگے، اے مئے شمئے لوگ انت۔ ما شمئے گس انت۔ ہما وڑ کہ ما شما وتی گسا پاک ساتن و نہ وت بتے کچٹی درین و گسا وتی کچٹ کن، نہ وتی زاگان کلن اولادان و وتی چکان کہ گسا گار کنت و کچٹ کنن۔ گڑان اے ہلک، اے شہر، اے میتگ، اے دوار کہ ما بتے زندگی کنن، ایشان چو ہمے گسا انت و ما ایشی باروا باز دلگوشی کنن۔ نہ تہنا وتی گسانا، وتی شہرا، وتی ہلکا، وتی ہند و جاہے کہ اودا زندگی کنن، زندہ گوازینن، آئی پاکی باروا دلگوشی کنن۔ ہر چوشیں چیزے کہ ورن، ہر از بہ سڑک سرا، بہ کوچہ تا، بہ شہرے تا دور مہ دئین۔ اگر انچوشیں حالتے دیستن، ما شہ چیزا دیمگیری کنن و آ مردما اگر انچوشیں کارے کو، آئرا سرپد کنن کہ دوست، رفیق، سنگت، عزیز، نی اے کار تی بدیں کارے و ردیں کارے است۔ پہ واسطہ کہ تو وتی ہمے چیزے کہ وارتہ، آئی ہما مانوکا یا آئی ہما پوستا و پوشے کہ یک جوانیں جاہے دور دئے، پہ آئی جوانیں جاہ درچین بوتگ و پہ ما شما جوڑ بوتگ۔ شہ شہرداری ءِ نیمگا و شہ شہروالی ءِ مردمانی نیمگا و ذمہ دار نیمگا پہ ایشی واسطہ باز دلگوشی بوتہ۔ اے ما است کہ اے وتی چارگردا کچٹ کنن و ایشا گار کنن۔ درے مردم شہ دگہ ملکاں نہ کاینت و اے ملکا گار نہ کننت، اے شہرا کچٹ نہ کننت۔ اے شہرا من و تو واسطہ بیں کہ کارا کنن۔ اگہ من و تو اے شہرئے باروا دلگوشی کنن، اے پہ ما شما یک دودے بیت و پہ مشمئے زہگ و نسل و چکان ہم یک دودے فرہنگے جوڑ بیت۔ گڑا آ وتی زندگی تہا آ پہ وتی اے کارانی واسطہ دلگوشی کننت و وتی زہگانا و وتی آیوکیں نسلا آوانا سوگاہ کننت کہ شما ہم بے بارا دلگوشی کنیت کہ اے ہلک و شہر، اے میتگ، اے دوار شمئے لوگ انت و شمئے گس انت۔ ہما حد و کاسے کہ پہ وتی گسئے پاک ساتن ء دلگوشی دارنت، پہ وتی شہر و ہلک و میتگ و پہ وتی دوار ء باروا ہم دلگوشی کننت۔ مئے و شمئے ملک یک ملکے کہ اے ملک ء تہا بازیں مردم و مہمانے رونت و کاینت۔ اگر آ گندنت کہ اے ملک انچوش کچٹ انت، اے شہر و ہلک و میتگے را کچٹ ساتگ بنت، گڑا شہید نہ جوانیں نامے نہ برنت۔ گڑا گہتر ہمیش انت کہ مشما باز دلگوشی کنن۔ وتی چارگرد ء، وتی لوگ و دوار ء، وتی ہلک و میتگ ء پاک ساتن۔ پہ پاک ساتن ء واسطہ بازین ہبر ہستنت۔ اے کہ ما شما پاک ساتن و اے کچٹیں چیزانا مثل ہما چیز کہ گیشتر شان کار گپتگ نہ بیت و آوان ما شما گیشتر کار نہ گرن و آوان الم کہ باید گار کنن و پہ آوان واسطہ سوتن ء راہنتا ایشانا سوچنش۔ اے سوتن شہ یک نیمگے جوانیں کارے و شہ دگہ نیمگے ما اگہ دلگوشی کنن، ہوا ہم گار بیت و کچٹ بیت، آلودگ بیت۔ ایشی دود پہ دوارگ ما شمارا مریض و نادراہ کنت و ناجوڑ کنت۔ پہ واسطہ کہ شہ اے کاران دیمگیری بیت، باید ایشان جوانیں جاہے بلن کہ ایش مشمئے ہند و دوارا دور بیان و شہ سوتینی کہ ما انچوش وہدیں کہ آوان سوچن، شہ سوتین ہم دیمگیری بیت، ای یک جوانیں جاہے برتگ بنت، ہما ہند و جاہے کہ پہ آوان درچین بوتہ، شہ شہرداری مردمانی نیمگا و شہروالی ء۔ گہتر ہمیش انت کہ باز باز دلگوشی کنن۔ اے پچ و گودے کہ ما سوچن، اے پلاسٹیکے کہ ما سوچن، اے کاگدے کہ ما سوچن، ایشان واسطہ ہم دلگوشی کنن کہ ایشان سوتین ہما کس اگر جوان انت، ہما کپ دوارگ اے ہوا ہم کچٹ کنت۔ اے پہ بارا دلگوشی کنن کہ ہوا پاک ساتن مئے شمئے ذمہ داری انت۔ ہوا ساتن مئے شمئے ذمہ داری کہ ما شما الم کہ دلگوشی کنن و اے ہوا گار مکنن۔ اے ساہ و نفس کہ ما شما کشن، اے پہ مشما باز جوان انت۔ اگہ اے ساہ و نفس مشما شہ یک آلودگیں ہوائے اے ساہ و نفس کشن، بہ زوتیں وقتا مشمئے سینگ تنک بیت و ساہ و نفس کشن پہ مشما باز سک بیت و گوں سکی و سوری و نادراہی دیم پہ دیم بیان۔ چارگرد ء ساتن ء ذمہ واری ہر استمان و ہر مردم و انسان ء کار انت۔ نہ تہنا اے ذمہ داری شہرداری مردمان واسطہ انت۔ آ ہم وتی حد و کاسہ اے شہرا و اے ہلک و میتگانک تہا کاینت و وتی کاران دیما برنت و صفائی و پاک ساتن ء باروا دلگوشی دارنت۔ اگہ مدام ما شما ہم چو ماوانیا ہما رنگ دلگوشی داشتگ بیان و اے باروا باز باز ہیالداری کنن، گڑا اے مشمئے شہر، مشمئے ہلک و میتگ، مشمئے دوار پاک بینت و پاک ساتگ بینت۔ نادراہی ہم کم بینت و مریضی و ناجوڑی۔ مریضی و ناجوڑی شہ یک آلودگیں ہوا و شہ یک چارگردے کہ آئی تہا کچٹی دور داتگ بیت، اے نادراہی و اے ناجوڑی کاینت۔ انو بہ زمستان موسما و بہ سردین ہوا نیم دیم پہ دیم ہستن و انو مشما دیم پہ دیم گون اے آپ و ہوا۔ اے آپ و ہوا تہا مشما گندگ کہ مردم پہ وتی گرم ساتن بارا اے بازیں لہتے چیز کچٹ نہ سوچنت۔ ایشانی سوتن ما شمارا نادراہ کن۔ ایشانی سوتن ما شمارا نادراہ کنت، ایشی دوت روت ہوائے تہا و تنک و تالان بیت۔ پہ دوارگ ما شما شمی آپ و ہوا کار گرن و نفس کشن، ساہ گرن، ہمیش وت واسطہ بیت کہ ناجوڑ بیان۔ اگہ اے بارا دلگوشی کنن و دیستگ بیت کہ بازیں مردمے وتی گسان تہ وتی لوگان تہا شہ یک موٹر و ماشینے گیشتر دارن و اے زمستان وہدا مچ کار گرنت۔ ہر گجام شہ لوگ مردمانا شہ یک موٹر و شہ یک وسیلہ کار گیت۔ و اے آپ و ہوا گون ایشان ماشینانا کہ اگر گار بیان، بازیں دوتے ہوا تہا تنک و تالان بیت۔ ہمے دوت واسطہ بیت کہ مشما نادراہ بین و ہوا تہا کچٹی تنک و تالان بیت و دوت ہر نیمگا روت۔ پہ بارا الم کہ دلگوشی کنن و باز باز ہیالداری کنن۔ پاک ساتتن چارگرد مشمئے ذمہ داری انت و ہمیشا یک دودے کنن۔ ہر نیمگے گندن کہ کچٹ انت، پاک کنن، پاک ساتن، سوگہ کنن وتی کاران تہا مدام دلگوشی کنن وتی زندگی تہا کہ اے نظافت نیم شمش مئے ایمان انت۔ و اگر ہنچوش کہ سوگہ بوتہ، گڑا کئے انت کہ نہ لوٹیت آئی ایمان کامل بیت؟ ہر کس لوٹیت کہ یک ایمان کامل داشتگ بیت۔ گڑا گیتر ہمیش انت کہ اے چارگرد بارا دلگوشی کنن و پہ اے آپ و ہوا واسطہ کہ اے آپ و ہوا پاک بیت و پہ مشمئے ساہ و نپس کشگ باروا یک جوانین آپ و ہوائے بیت، گیتر و جوانتر ہمیش انت کہ پہ اے باروا باز باز دلگوشی کنن، وت اے کاران بارا دلگوش بین و وتی استمان، وتی راجا ہم سرپدی دین۔ من و تا اگہ اے کارا مکنن، شہ کئے امیت است؟ اگہ من و تا کہ اے کاران دیما مگرن، شہ کئے امیت کنن؟ من و تا باز باز دلگوشی کنن۔ من و تا کہ اے دیوان بارا ہبر داتگ بیت و شما اے دیوانا گندیت و دلگوشی داریت۔ شما ہما رد کہ وتی لوگا ساتیت، وتی چارگرد بارا ہم ما شما دلگوشی کنن و پہ آپ و ہوائے باروا کہ ایشا ساپ ساتن و زمستان موسم وہدا دیستگ بیت کہ باز دوت انت و آلودگ انت، گڑا گیتر ہمیش انت کہ پہ پاک بوتن باروا ہم دلگوشی کنن۔ مزنیں شہرانی تہا ہم دیستگ بیتش، چوش کابل شہرا، کندہار شہرا، ہرات شہرا، مزار و بازیں شہرے کہ ہستنت، مزنیں شہرانت و اودنا بازیں کارخانہ و شرکت ہستنت و فابریکہ ہستنت۔ آدنا بازیں دوتے دیستگ بیت کہ ہوا کچٹ بیت و اودنا ہوا باز آلودگ انت۔ بے شہران تہا استمان و مردم باز نادراہ بنت، گوں راز رازئے ناجوڑی و نادراہیا دیم پہ دیم ہستنت۔ گڑا گیتر ہمیش انت کہ گوشتگ بوت و گوشگ بیت کہ وتی چارگرد باروا باز باز دلگوشی کنن۔ وتی چارگرد و اے آپ و ہوا باروا کہ ایشا ساپ ساتن و ایشا گار مکنن، شہ جوانیں راہاں دیما برون۔ اگہ توانن شہ چرخ و بایسکلاں کار گرن۔ اے ماشین کہ گار انت و دوت کننت، ایشانی دوت بازیں نادراہی و کچٹیانا مان نیاما کاریت و آپ و ہوا گار کنت۔ اگہ مئے وس و واکا ہمیش انت کہ وتی چارگردا پاک ساتن۔ ہرچی گوشگ بی بے بارا کم انت۔ و اسلام بید باروا ہم بازیں سوگہ کرت کہ ایشا ما شما پیسر دیوانہ گوشتگ بوت کہ چی انت۔ و اے بازیں ہبر دیمتر ہم گوشتگ بوت و انوں گڈسرا ہم گوشیں کہ وتی چارگرد بارا باز دلگوشی کنیت و الم ہیالداری داشتگ بیت۔ وتی چارگردا پاک ساتیت۔ پاک ساتن مئے شمئے ذمہ واری انت۔ پہ دگہ مردمے سئے مکنن۔ اگہ لوٹن کہ جوانین و چارگرد داشتگ بین و مئے و شمئے مردم کہ ناجوڑ ہستن، آوانی ناجوڑی گیشتر مبیت و آوانی سینگ تنکی گیشتر مبیت، گڑا آپ و ہوا باروا ہم دلگوشی کنن کہ شہ ہما وسیلہ و شہ ہما ماشین و موٹر کار گرگ کہ دوتش کمتر انت و دوت ندارنت و دوت کم مکنت کہ آپ و ہوا کچٹ نبیت و یا آلودگ نبیت۔ بے بارا ہرچی کہ دیوان دیما برونت، ہرچی کہ گیش دیوان بیت، باز ہم کم انت۔ و ہمے حد و کاسا کہ گوشتگ بوت، امیت کہ ہیالداری بیت۔ بہ ہر دیوانے گوشگ بی کہ مدام وتی چارگرد باروا، وتی آپ و ہوا باروا دلگوشی کنن۔ ہر جاہ کہ نشتگن، وتی کر و پاناد وتی لوگان تہا یا وتی کاروباران جاگہ کہ نشتگن، آدنا یک یک دانگ درچ یا گل برن گوت، اودنا وتی ادنا پانادا یک یک پل بلن کہ اے ہم آپ و ہوا تصفیہ کنت۔ اے درچ کہ ما شما گندان، اے آپ و ہوا باز کٹوک و اشا پاک کنت و پہ مشما ایشا پاک ساتیت۔ اے درچانی بارا ہم دلگوشی کنیت۔ بعضی مردم ہست کہ بے شہرانی تہا روان، ہر جاہ کہ نشت یک چیزے وارتن، آئی پوستا و آئی ہما مانو کنا، ہمادا دور دینت و دگہ ہیالداری نہ کنن، درچانی پانا دور دینت، یا کہ چہ سیگار یا شہ دوت و شیشان کار گرنت و آوانا بہ ما چارگرد تہا دور دینت، بہ درچانی پانادا، بہ پلان و گلانی پانادا۔ اے ہما است کہ ما شما نپس کشن و پہ آپ و ہوا جوانین کاردارن و ایشا مشما ہم پہ مشما کار انت و شی کار گپتگ بیت۔ شہ ہمے آپ و ہوا، ہمے درچ و ہمے پل و گل ہم کار گرنت و ہم نپس کشنت و ساہ دارنت۔ اگہ ما شما بے بارا دلگوشی مکنن، بازیں خطا و اشتباہ و گناہ ما شما کرتگن، ہم وتی حق ء تہا و ہم وتی چارگرد حق ء تہا و ہم وتی استمان و وتی راجء باروا۔ شرفدارین گندوک و چاروکاں، امیت کہ دیوان و اے پروگرام پریام شمارا دوست و پسند بوتگ بیت۔ باز باز منتوار شما و ہمیش وتی ہمراہ کن کہ کہ اے دیوان ءَ پہ شما بریبر کرتت و گوں شما اتنت و شما وتی بلوچی پروگرام ءِ سیل کنوک و گندوک اتیت۔ دیوان بہ گڈسرا رستہ و ہمے دنا شہ شمئے حضور و شہ شمئے خدمت ءَ خداحافظی ءَ کنیں۔ وتی دراہ سلامتی ءِ ہیالداری ءَ باز کنیت تا باندے دیوان ءَ و پروگرام ءَ۔ از مروٹین ہما یکیں دریں ذات شمئے ساتوک۔